نيڪسٽ. اڙي ڏي ووء، پڄي ته تنهنجا وڏا به ڪونه سگهيا اسان سان، نه ئي وري تون وڙهي سگهين ٿو. ها اهو اٿئي. پاڻن پٽيا، ڊاڪٽر جو ساهه ڪڍي کنگهه کڙڪ ته ڪندو ڪر. سڙي سڙي پنهنجي دل خوش ڪري سگهين ٿو، پنهنجي دل خوش ڪري سگهين. آيو آهين دنيا ۾ ڪهڙو ڪم ٿي. تون جو نه اچين ها نڀاڳا، ته اسان ساهه نه کڻون ها، آڪسيجن بند ٿي وڃي ها، مايون ٻار ڄڻن ڇڏي ڏين ها نه، تون آيو ڇو آن زهر جي سوئي ڀري هڻائين. هيڏي ووء، اسان نوابن وٽ ايترو ٽيم ٿورئي آ، جو. هوڏي منهن ڪر، چڪ پائيندين ڇا؟ هوڏي منهن ڪري ويهه، مان ڳالهايان ٿو نه توسان. جو توهان جهڙي واندين ڇورين جي پويان پنهنجو قيمتي ٽائيم وڃايون. توسان. هل هل، نانگ جيئرو ڏٺو. اهو به ڀرسان. توسان محبت هئي تڏهن تنهنجي عزت ڪندا آهيون. تون وري پنهنجو پاڻ کي ڇا پئي سمجهين؟ ته دنيا ۾ هڪ سهڻي مان ئي آهيان. جيڪڏهن مان اڄ به. بيهه ته هي ته رکان، اڳي ئي کنگهين ٿو. هي رکبو آ ني. هيئن اڳي ئي کنگهين ٿو. هوڏي مون ڪري کل. به پنهنجو پراڻو نمبر کوليان، ڳالهائڻ ته بعد جي ڳالهه، اسان سان ملڻ جي لاء. يي تو ٽٽي هي. جي. ايتريون ڇوڪريون لائين ۾ بيهنديون، تون ته ڇا تنهنجو پيء به ڳڻي ڪونه سگهندو. تنهنجو. وڏا پڌر پڌر ٿا ڪيو قرآن جو قسم آ. ماڻهن کي واٽس اپ جي پيڪيج جيترا به پيسا نه هجن سدائين. شابس اٿو شابس اٿو. سدائين فري واري وي پي اين تي ڪم کي هلائين وري. آگي سي يا پيڇي سي. وري واٽس اپ تي. نه ائين نه ڪر نه ڏس نه. اسٽيٽس ائين رکندا آهن ڄڻ حڪومت ئي هي ٿا هلائين ڪنهن به رستي تي يا ڪنهن هوٽل تي ملن ته. اڇا ٻڍي نه ته مرو. ته ائين سيٽ ڪندا آهن ڄڻ ملڪ جا والي اهي ئي آهن ڄڻ ملڪ جا والي اهي ئي آهن. تنهنجي لاء لعنت. لک لعنت هجيو.